اینجا استودیوی مرکزی رادیو آزادی است و شما برنامه خبری رو تماشا دارید. من شالو گلخوجت در خدمت شما بینندگان عزیز هستم. موضوع برنامه امروز 29 سپتامبر چنینند: دانشمند توجیک موسودی نورشویف از دنیا رفت. در گذشته فیلسوف معروف را تلفات بزرگی در سطح جهانی می‌دانند. موسودی نورشویف متفکری هستند، فیلسوفی هستند که دایره نفوذ و شهرتشان از دایره تاجیکستان خیلی بیرون رفته است. گوشت که دندان شکند و یا چرا نرخنامه رسمی در دکان‌های گوشت فروشی خوجند با قیمتی که سوداگران گوشت را می‌فروشند فرق می‌کند. پونجورا، سبوس، علف‌ها همی‌ها نرخش بالا رفت. از همین سبب هم نرخ گوشت خیلی بالا رفت. فراموزیر گاشف در یک مصاحبه با رادیو آزادی گفت باخت او در کارزاری انتخابات کنونی درس است برای شرکتش در انتخابات آینده. عبدالله اوریپов نخست وزیر ازبکستان قبل از ظهر سه‌شنبه در رأس یک هیئت بلندپایه وارد پایتخت تاجیکستان شد. امروز در قرارگاه حکومتی در دوشنبه جلسه هفتم کمیسیای بین حکومتی تاجیکستان اوید به همکاری‌های تجارتی و اقتصادی برگزار می‌شود. هیئت تاجیکستان را در این گفتگوها سروزیر قاهر رسولزاده رهبری خواهد کرد. رشد همکاری‌های اقتصادی، تجارتی، نقلیات، انرژی و کشاورزی و نیز فرهنگی از مسائل مورد گفتگو جانب‌ها خواهند بود. در نظر است که در چارچوب سفر هیئت ازبکستان همایش‌های تجارتی نیز برگزار شوند. از نتیجه سفر این هیئت بلندپایه در نشرهای بعدی شما را آگاه خواهیم کرد. موسودی نورشویف فیلسوف معروف توجیک امروز در سن 86 سالگی درگذشت. این دانشمند شناخته توجیک را در آرامگاه لوچوب شهر دوشنبه به خاک سپرده. جنازه و مراسم ویدو با موسودی نورشویف با شرکت افراد سرشناس کشور برگزار گردید. امردین اولیموف در این باره گزارش می‌دهد. این صبح دانشمندان عالمان و شاگردان و هواداران فیلسوف مشهور کشور موسودی نورشویف به نزد بینای استقامتی اکادمیک ها در محله معروف به 7 کیلومتر پایتخت آمدند تا با ایشان ویدا کنند. در مراسم جنازه او چهره‌های شناخته و مسئولان حکومت کشور حضور داشتند. عالم ده‌ها رساله های تحقیقاتی، صدها مقاله و یکی از شخصیت هایی هستند که در ترجمه آثار ابوعلی ابن سینا و دیگر فیلسوفان نقش بزرگ دارند. با کمک و دستگیری به واسطه دینارشوی و مکتب او اثرهای ابن سینا به زبان روسی، به زبان تاجیکی از زبان عربی ترجمه گردیدند. موسودی نورشویف 7 نوامبر سال 1934 به دنیا آمده دکتر علم‌های فلسفه، اکادمیک اکادمی علم‌های تاجیکستان و دارنده جایزه دولتی به نام ابوعلی ابن سینا بود. اکبر تورسون دانشمند تاجیک میگوید موسودی نورشویف در برابر فلسفه دیگر ساحه‌ها را نیز مورد تحلیل قرار میداد. من شخصا چیزهای نوشته ایشان را همیشه خوانده بودم، چون یک وقت تقریزم نوشته بودم پیش از حمایه دیسرتاسیون دکتری و میدونم که قدر علم ایشان تا کجا بود و انسانگری هم داشتن. خب اکثر دانندگان علم فلسفه در تاجیکستان خود را از شاگردان موسودی نورشویف می‌دانند و درباره او از خاطراتشان قصه می‌کنند. اثرهای او نه تنها در دایره داخل جمهوری ما بلکه بیرون از آن در جمهوری‌های همزبانمان افغانستان و ایران و حتی کشورهای عربی که چون با فلسفه عربی هم سر و کار داشتند شهرت زیاد پیدا کردند. یعنی استاد نورشویف متفکری هستند، فیلسوفی هستند که دایره نفوذ و شهرتشان از دایره تاجیکستان خیلی بیرون رفته است. موسودی نورشویف مؤلف زیاده از 100 مقاله و اثر علمی بوده. تحقیقاتش اساساً به تاریخ افکار فلسفی، اجتماعی و سیاسی خلق تاجیک نگرانیده شده است. با قول عبدالستار سعیدوف نایب پرزیدنت اکادمی ملی علم‌های تاجیکستان، موسودی نورشویف تا سالهای اخیر در این نهاد فعالیت می‌کرده است.
мусо диноршоевич солиёни зиёд директори институти фалсафаро ба ӯҳда доштанд. баъдтар 2 маротиба ноиби президенти академияи миллии илмҳои тоҷикистонро ба зимма доштанд ва солҳои охир ба сифати мушовири президенти академияи миллии илмҳои тоҷикистон дар фаъолияти илмӣ ва илмӣ ташкили академияи миллии илмҳо саҳми хеле арзанда гузоштанд. донишмандон мегӯянд марги мусо динёршоев талафоти бузург дар илми тоҷик аст. асарҳое ки аз ӯ боқӣ монданд барои рушди фалсафа дар тоҷикистон ва берун аз он васеъ истифода хоҳанд шуд. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. моҳи ҷорӣ дар гӯштфурӯшҳои маркази вилояти Суғд нарх якбора боло рафтааст. фарқият байни нархномаи расмӣ ва қимате ки савдогарон гӯштро мефурӯшанд аз 8 то 10 сомониро ташкил мекунад. маъмурияти бозори панҷшанбе барои ба эътидол овардани нархи гӯшт аз иқдомҳои кор гирифтанд. таҳлилгарони масоили иқтисодӣ мегӯянд роҳи муассир пешниҳоди имтиёз барои савдогарон аст. фарзон муҳаммадӣ бо вазъияти бозори гӯштфурӯшӣ дар шаҳри Хуҷанд ошно шуд ва ин гузоришро фиристод. баъд аз нимаи моҳи сентябр нархи гӯшт дар дӯконҳои гӯштфурӯшии шаҳри Хуҷанд боло рафт ва сокинонро дар ҳайрат гузошт. дар Тоҷикистон одатан нархи навъи маҳсулот дар арафаи идҳои Рамазону Қурбон афзоиш меёбад. аммо феълан ки аз чунин ҷашнҳо хабаре нест, сокинон бештар мехоҳанд ба пурсишҳои худ посух пайдо намоянд ки чаро то ин ҳад нархи гӯшт дар кишвар гарон шудааст. азиза Шарипова, як сокини шаҳри Хуҷанд, ҳафтаи як бор ба бозор меояд ва кӯшиш мекунад гӯшти зиёдтар бигирад, чунки ба андешаи вай дар шароити пандемии коронавирус дигар ба ғайри гӯшт хӯроки баланд нигаҳ дорад. лахм 67 70 45 ба гӯшт нест. нархи гӯшт ки дар овезаҳои бозорҳои панҷшанбе 45 сомонӣ барои 1 кило сабт шудааст, риоя намешавад ва ошкоро гӯштфурӯшҳо маҳсулоташонро бо нархи 52 то 55 сомонӣ мефурӯшанд. онҳое ки чунин овезаро доранд иқрор шуданд ки бар асоси чунин нархномаи овеза амал намекунанд, зеро фурӯши гӯшт бо нархи 45 сомонӣ бар зарари онҳо анҷом меёбад. вобаста ба ин маъмурияти бозори панҷшанбе бо мувофиқати як дӯкони гӯштфурӯшӣ аз санаи 22 сентябр тасмим гирифтааст ки нархи онро то мӯътадил шудани вазъ нигаҳ дорад. имтиёз аст аз ҳисоби иҷорапулӣ. иҷораша мо аз ҳисоби бозори марказии панҷшанбе камтар кардем, имтиёз додем ва ёям ҳамин гӯшта 45 сомонӣ ҳозир фурӯхта истодиянд. мо бо наздашон бо монда ки гӯшти тоза бошад, гӯштҳои хароби молҳои пир набошад. гӯштфурӯше ки ба ин иқдом розӣ шудааст, Нуруллоҳ ном дорад ва дар даромадгоҳи асосии бозор гӯшт мефурӯшад. вай мегӯяд шояд ин давраи қиматӣ ба зудӣ гузарад, вале илоҷе бояд кард ки мизоҷон низ дар ин шароит аз хӯрдани гӯшт бебаҳра намонанд. 45 фурӯхтем, ман инҷа аз он даста курсанаш дисте брастан. خیلی سال استخوناش یا نگاه کردن نه. دیگه گوسفندم خیلی گوسفند پیشی گوی خیلی مول سال دست در بدانم گوسفند وای نه خیلی معلوم نه. یکی یخی برانداست نیشم. قیمتی گوشت نه تنها در ولایت سوغد بلکه در تمام بازارهای تاجیکستان بالا رفته است. سببی بالا رفتن قیمت‌ها را در افزایش یافتن قیمت غذای چاروا و خراجات برای نگهداری آن گفتند. кунҷора, сабуз, алафҳо ҳаминҳо нархаш боло рафт. аз ҳамин сабаб ҳам нархи гӯшт сали боло рафт. افزایشی با صورت نرخ گوشت در دکان و بازارهای کشور در حالی است که مسئولین میگویند روند بالاروی ارزش این محصولات موقتی بوده، آینده نزدیک دوباره ارزان خواهد شد. در همین حال قصابان و تاجرانی که به خرید و فروش چاروا مشغولند میگویند از یک جهت قیمت شدن خوراک چاروا اصلا به بسته بودن مرزها ربط دارد و از جهت دیگر به کم شدن شماره خود چاروا نیست. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند.
برنامه خبری رادیو زودی رو ادامه میدهم. تا انتخابات پرزیدنتی در تاجیکستان کمتر از 2 هفته دیگر باقی مانده است. بسیاری ها فضای پیش از انتخاباتی رو در کشور آرام و ساکت توصیف میکنند. در این بین یک نامزد ناکام که چند روز با دعوای صاحب شدن به مقام پرزیدنتی ظهور نمود، توجه بسیاری ها را به خود جلب کرد. ولی فراموز ارگشف حقوقشناسی جوان از شهر خاروغ که با سر و صدا پیدا شد، همین طور از کارزاری انتخاباتی بیرون گردید. رادیو آزادی در یک صحبت ویژه از فراموز ارگشف سبب ناکامیش را پرسید. در مهلت نهایت کم، یعنی وقت نهایت کم، جمع نمودن 260,000 امضا، این یک کار غیر امکان می باشد و من شبهه نیز دارم که در طول یک ماه یا 25 روز دیگر نامزدا 260,000 یک تا 290,000 امضا را جمع کرده است. این یک رکورد گینسی برایم می باشد و من باور نمی کنم که در طول 25 روز چنین مقدار را جمع کردند. این چنین دیگر در ولایت مختار کوهستان بدخشان در شهر خاروغ من 10 روز را بیهوده، یعنی از دست دادم بی فایده، چون من نمایندگی کمیته مرکزی انتخاباتی را من یافتن نتوانستم. تاکنون به نظر نمی رسد که نامزدها به کرسی پرزیدنتی فعال باشند و جامعه هم درباره شخصیت و برنامه‌های آنها بحث کنند. سوال بعدی از فراموز ارگشف این بود که چرا معرکه انتخاباتی در تاجیکستان این گونه خواب‌آلود است؟ اگر خلق مثال طلب نماید که مثال چنین معرکه برگزار گردند، من باوری کامل دارم که حتما چنین معرکه تشکیل کرده می شوند. دیگر طرف مسئله این فعالیت سست کمیته مرکزی انتخاباتی می باشد. اگر کمیته مرکزی انتخاباتی چون برای گذرانیدن انتخابات وظیفه دار کرده شده است، اگر در سطح عالی گذرانیدن انتخابات مقصد داشته باشند، آنها می توانند با تشبث خود با جلب نمودن نامزدها چنین دبات ها را یعنی تشکیل کنند. فراموز ارگشف باور دارد که تا انتخابات آینده قانون تغییر می‌یابد و راه را برای حضور او و افراد بمانند او را می‌گشاید. بنابراین سوال نوبتی از ارگشف وابسته به برنامه‌هایش بود. استراتژی من بسیار ساده است، یعنی از تجربه اشتراک نمودن در انتخابات امساله خلاصه های ضروری را میبرارم و بعداً با دوام دادن تحصیل و تکمیل دانش و تجربه کوشش ها را به خرج می دهم که این تحصیل را در دانشگاه های دولتی جمهوری تاجیکستان و یا بیرون از وطنمان ادامه می دهم. خب بینندگان عزیز، 15 دقیقه که در اختیار داشتیم به پایان میرسد. تشکر از شما که تا این لحظه ها با ما بودید. اخبار از این بیشتر را در سامانه رادیو آزادی زیر نشانی www.azadi.org بخونید و در صفحه آزادی ویدیو در یوتیوب نوارها را تماشا کنید. یادتان نرود فردا صبح بر وقت شما را منتظرم. تا فردا خود را احتیاط کنید. خدا نگهدار.